درود به بیننده زکی تلویزیون فرهنگی سفینه. نشر نوبتی برنامه دنیا پر از جوانی است در موضوع زن مادر، زن تربیتگر. با شما هستم دوستان گرامی قدر طول چند دقیقه سید انوری بابو جان و مهمانان ما هستند دانشجویان و آموزگاران از دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام استاد صدرالدین عینی و همچنین دانشجویان و آموزگاران از کالج تکنیکی دانشگاه تکنیکی به نام محمد جان نسیمی. شما را خیر مقدم میگویم. تشکر که دعوت ما را پذیرفتید. ببینید دوستان عزیز، بزرگ میگوید چگونه مادری را دوست داشتن توانیم در حالی که ما را اول در رحم خود، بعدا در آغوش خود، بعدا در قلب خود تا آخر عمر پرورش میکند. پس واقعا هم پدر و مادر دوست داشتنی هستند، صاحب احترام هستند، زیرا ببینید که تمام بزرگان روی عالم از دعای پدر و مادر به جای رسیدند. خوب، به اندیشه شما ما فرزندان چگونه باید در حرمت و احترام والدان خویش قادر باشیم؟ بله، درست قید کردید. اصلا فرزندان باید که هر چقدر پدر و مادران را احترام نمایند. زن مادر در حقیقت هم عالیه خیلی بزرگ است. نعمت اساسی در زندگی ما جوانان می باشد و باید گفت که چطوری که استاد بزرگوار عنصر معالی کیکاوس میگویند، همان فرزندی که از پی علم و خیرات می باشد، راهنمای اساسی راهنمای خیرات می باشد، هیچگاه از احترام و حرمت پدر و مادر غافل نمی ماند. واقعا امروز باعث افتخار تمام ملت تاجیک است که در جمهوری صاحب استقلال ما تاجیکستانی عزیز زن مادر پهلو به پهلوی مرد مانده در همه سمت‌های گوناگون دولت کار و فعالیت کرده می تواند. پس از دل و جان خدمت کردن والدان این وظیفه جانی و ایمانی هر یک فرزند سالم عقل و سالم فکر است. بله. زیرا بزرگ گفته است ایا مادر توی پیوند جانم، نصیحتگو انیس و رازدانم، به چشمانم عیان کردی جهان را، همیشه نامی پاکت در زبانم. مرام عمر هم دنیای باور بود، مادر بود. بله. که از هر صحبتش دلهای ما تر بود، مادر بود. همه فرزندها سرجم با هم گرد دسترخوان، سر جمعی برادر بود و خواهر بود، مادر بود. واقعا هم مادر این یک عالیه حسن که ما فرزندان رو به دنیا میارد و تربیت مینماید. همچون آموزگار جوان امروز چون ببینید که در یک دانشگاه با نفوذ فعالیت میکنید به تربیت نسل جوان دست خیر دارید، یعنی که امروز ما جوانان، امروز ما نسل نورس چگونه میتوانیم که پدر و مادر خویش را احترام داشته باشیم تا از فرزندان خویش همین گونه نیکی و همین گونه نکوکاری را منتظر باشیم؟ خب سلامان باشید. استاد بزرگوار بزرگ صابر میگن اگر تمام درختان دنیا را بباریم، از آنها قلم سازیم و تمام آبهای بحرها را جمع سازیم، از آنها رنگ سازیم و باز همین قلم هایی که در درختان باریدیم و آن آبهایی که ما رنگ ساختیم تر نموده وصف مادر کنیم، باز کم است میگن. بینید چگونه یک سخنی هم فیلسوفانه است، هم عارفانه است، شاعرانه است، بسیار سخنی والا است، پاک و تازه است. برای همین در وصف زن مادر ساعتها، سالها، عصرها اگر ما صحبت کنیم، وصف کنیم، باز کم است. پس معلوم می شود که مادر چگونه احترامی بالا و والا و پاک و آسایشته دارد. خب یگانه احترام و حرمت ما هم به دانشجویان دعوت به عمل آوردم میگم که گرفتن دانش خوب و اعلا از نیاگان، از وصف مادر، بسیار دانشمندان بسیار سخنهای خوب میگویند. از دانشجویان و از بینندگان محترم خواهش میکنم که قدر مادر رو خوب دانند. خب یعنی نفر اگر صاحب علم باشد میتواند مادر خویش را احترام کند، میتواند پدر خویش را احترام کند. میتواند مادر وقتی مادر رو احترام کرد، این وطن رو احترام میکند. بله بله، سلامت باشید. مرحمت. ببینید دوستان ارجمند که اگر وقتی که ما از خانه بیرون میشویم حتما در غیب وقتی که مادرم رو نبینیم به دل دعا میکند که فرزند ما را خدا نگهبان باش. و ببینید که اگر بیگاه یا کمک دیر میکنیم در پس دروازه ما را منتظر است با چشم چار که فرزندم با تن صحت به خانه برگردد. یعنی که واقعا هم دلی بزرگ دارد مادر، واقعا یک دنیای رنگین و دنیای پر از محبت دارد که
هدیهش میسازد نثار فرزند تا فرزند خوب تربیت بیابد و البته در آینده وقتی که فرزند خوب تربیت یافت میتواند مادر خویش را پدر خویش را نامش را بلند بردارد. بهشت همون جایی است که تمام انسان ها مقصد آرزوی به اونجا وارد شدن رو دارن که تا درجه قیمت مادر رو بلند برداشتن که گویانه و طبیعی در حقیقت همین بهشت زیر قدم مادران است. اگر مادر دعا دهد حتما همون شخص یا فرزند به مقصد خود میرسد. شاعر میگوید قدر مادر گر بدانی صاحب دولت شوی، خاک پایش گر ببوسی داخل جنت شوی. یک نفسی که ما با پدر و مادر خود میکشیم از تمام گنج قارون دنیا دیده بالاتر است. درست. بوی مادر، بوی پدر، این از تمام عطرهای قیمتترین دنیا دیده قیمتتر است. من خود را خوشبختترین شخص می حسابم، زیرا که من مادر دارم، مادر زیبا و سالار دارم، مادر خوشرو دارم. مادر راهنمای زندگی است، مادر رسالت خداوندی دارد، زیرا که مادر نیز آفرنده است و او انسان می آفرد. من سر تعظیم نزد همه مادران دنیا می آورم. بگذار تا دنیا هست مادران زنده باشند، با ما باشند و دوست داشته مایان باشند. حیات از نام مادر گیرد آغاز، ز یک انعام مادر گیرد آغاز. همه این پختگی هایی که ما داریم ز شیر خام مادر گیرد آغاز. واقعا هم مادر در حیات شخصی است که دوست، رفیق، مربی و راهنمای فرزند است. مادر شخصی است که بدون فرزند زندگی خود را، حیات خود را تصور کرده نمیتواند. من یک چند روز پیشتر در سایت های اجتماعی در فیسبوک یک چیزی را خواندم که در اونجا آورده شده بود که یک مادر میخواسته است، دیرباز میخواسته است که آرزوی فرزنددار شدن را فقط از خداوند این را طلب میکرده است، اما طب به او اجازه نداده است که با او آوردن فرزند برای اون مادر منع شده است. ممکن نبود است برای او، برای سلامتی و برای حیات مادر. اما مادر از همه باری همه چیزها گذشته آمده از آنها از طب خواهش می‌نماید که او می‌خواهد که با حیات خود فرزند خود را عوض نماید و در این برابر و طب به خلاصه می‌آیند که مادر نیز تولد کند و مادر تولد میکند. وقتی که فرزند خود را تولد میکند و فرزند خود را یک بار بوی میکشد و میبیند، بعد هوای مادر جان به جبار میسپارد. ببینید که مادر شخصی هست که تیار است، قادر است که حیات خود را برای ما فرزندان ببخشد. به همین خاطر جوانان ما، آن شخصانی که همه ما خوشبختانه امروز مادر داریم و ما خوشبخت هستیم که مادر داریم. ببین هرگاهی که ما از دوشنبه با قشلاق‌ها می‌رویم، ما دانشجویان، ما آموزگاران با جا می‌رویم، اولین شخصی که برآمده ما را پیشواز می‌گیرد این مادر است و هر چیزی که ما، چه دردی که داریم، چه مشکلی که داریم، همه ما فقط از مادر می‌پرسیم. بعد با واسطه مادر بعد از پدر می‌پرسیم. اول همه درد و رنج زندگی ما، اول راهکشا و مکتشای همه ما بدید میگه که دعای مادر خوشبختی فرزند است، دعای مادر آینده درخشان فرزند است. شاعر درست قید می‌نماید که میگوید یک دعای مادر امین دارد از صدها خطر، بگذراند از میان صد بلایت بی‌ضرر. یک دعای مادر از صد گنج قارون بهتر است، یک دعای او طلسمی هست بر صدها ضرر. در جای دیگر شاعر می‌فرماید که بهار آمد نه آمد بوی مادر، شدم پزمان چشم و روی مادر، نمی ارزد هزاران شاخه گل با یک تار سفیدی موی مادر. اگر در وصف مادر شب و روز که شعر گوییم، سخن گوییم، مادر به همه این میارزد، مادر به دنیا میارزد. اگر همین گونه بزرگی رو پدر و مادر قادر نمی بودن، صاحب نمی بودن، ببینید که به شک و شبهه شاعر در مصرهای شعریش ماهرانه مثلا تصویر کرده است که 100 سال اگر ما خدمت کنیم یک شبه رنج مادر رو به بار آوردن نمیتوانیم. در واقع درست است که ما فرزندان نه فرزندی ناخلف، باید فرزندانی باشیم که در واقع پدر و مادر خویش را احترام کنیم در زندگی. وقتی که ما قانون قبول کردیم با پیشنهاد پیشوای ملت 2 آگوست سال 2011 قانون درباره مسائل پدر و مادر در تعلیم و تربیت فرزند در اینجا قید می‌نماید که ببینید در مسئله تعلیم و تربیت فرزند که در مسئله حل مسائل اولیوی ببینید میگه تعلیم و تربیت فرزند، حل مسائل اولیوی
умуман дар ҳамаи масъалаҳо падару модарро баробар ҳисоб мекунад. Дар ҷомеаи мо дар давлат ҳамин хеле аст. Яъне дар баробар ин ба ҳамаи мо шумо чизро дигар қайд кардам ки дар моддаи 35 конститутсия дар моддаи 35 конститутсияи Тоҷикистон мо вақте ки соли 2016 охирон тағйири лоиҳаро ба конститутсия ворид кардем, дар он ҷо масъулияти ин хел буд, яъне падару модар ҳамин хел меъёр вуҷуд дошт. Падару модар барои нигоҳубини фарзанди худ масъул мебошанд. Аммо як меъёри дигар ки баъдан соли 2016 бо тағйири лоиҳаҳо мо инро ворид кардем ҳамин буд ки фарзанд низ дар баробари падару модар ҳангоме ки падару модар пир мешаванд, фарзанд низ барои нигоҳубини онҳо масъул ҳастанд. Бо хелам ҳамин хел аст. Чӣ хел аст? Бинед, вақте падару модар умри ширину азизи хешро барои мо фарзандон мебахшанд, аммо садафсӯз имрӯз хонаи интернатҳои мо аз падару модарҳо пур шуданд. Давлат маҷбур шуд ки яъне ин гуна фарзандоне ки беномус ҳастанду ба қадри падару модар намерасад, онҳоро водор намояд ки шумо низ тавонед ки умри азизу ширини хешро барои онҳо бахшед. Онҳо мӯи сари худро сафед карданд, зиндагии худро барои шумо бахшиданд. Чӣ хел шумо онҳоро парта дар нимароҳ дар тарбияи давлат месупоред? Хуштолеву хушбахтам модар зи дуои ту, вобаста ризои ҳақ дар роҳи ризои ту. модар ба худо имрӯз паймони дигар дорам, тоҷи сари худ созам хоки раҳи пои ту. воқеан дар олам аз ҳама калимаи зебо барои ҳар як инсон ин калимаи зан модар аст. шоири бузурги Доғистон Расул Ғамзатов мефармояд ки агар ҳар як шахс модари худро аз таҳти дил дӯст надорад, модари дигар касро дӯст дошта наметавонад. бале модардӯстиву меҳандӯстиву миллатдӯстӣ аз хонаву дари хурдакаки худ оғоз мегардад. воқеан мо бояд тарбиятгар ҳастем. ҳар як падару модар орзуи онро дорад ки фарзандаш ҳамеша номбардори хеш гардад. мегӯянд ки ба амволи зишту накӯ падару модарро дар миёни халқ ба хоки раҳ баробар ё сарбаланд мекунад. кӣ мекунад? Фарзанд мекунад. худо кунад ки он фарзанд мегӯянд, боз дар дигар ҷо мегӯянд, фарзанд давоми умри инсон бошад, нерӯи дилу ҳаловати ҷон бошад. модар чӯ дарахтез ба гулбоғи мурод, бигзор ки ҳосилаш фаровон бошад. ва худо кунад ки он фарзанде ки бо хуни дил модар ба дунё меорад, он дар оянда ифтихоркунандаи падару модар ва фахркунандаи падару модари хеш гарданд ки падару модар дар оянда ифтихор кунанд аз чунин фарзанди нексиристу бо хирати хеш. соатҳо ки дар мавзӯи волидон, дар мавзӯи модар гап занем, шахсан барои ман ками андаркам аст, чунки дар ин мавзӯъ хеле хеле суханҳои зиёд дорам ва мехоҳам аз шумо пурсида бошам ки хуб мо бояд, яъне ки ба назари шумо худи мову шумо чигуна падару модар бояд бошем дар оянда ки фарзандони мо аз мо ифтихор кунанд? мега фарзанд аз гуфторат не аз амалат, яъне ки ибрат мегирад. бояд барои фарзанди солим, яъне ки ба оя расонидан, аз нуқтаи назари тиб бояд амун тифле ки дар батни модар аз 9 моҳ 9 рӯз яъне ки ба оя мерасад, мо бояд аз тамоми омилҳои беруна, яъне ки он модар он занро яъне ки нигаҳ дорем ки то ки фарзанди солеҳу солеҳа ба дунё биёрад. хоб омилҳо бисёр ҳастанд ки ба модар таъсир мекунанд ва таъсири модар бошад ба тифл, яъне ки таъсири худро мерасонад. вақте ки фарзанд ба дунё меояд, аз Абуалӣ ибни Сино мепурсанд ки барои тарбияи фарзанд аз кай бояд оғоз намоем? вай дар ҷавоб мегӯяд ки фарзандатон чӣ қадар ҳаст? мегӯяд ки 40 рӯза. мега аллакай шумо 40 рӯз дер кардаед. ба ҳамин хотир тарбияи фарзанд аз ҳамун давраи хурдсолӣ, яъне ки ба оя мерасад. агар шахс соҳиб маълумот бошад, соҳиб илм бошад, яъне ки фарзанди вай ҳам дар оянда метавонад ки соҳиб маълумот бошад. чунки шахсан ман худам вақте ки падару модари худро мебинам, аз онҳо ибрат мегирам, яъне ки онҳоро ба худ идеали худ қабул мекунам, амалу рафторҳои онро дар зиндагӣ, яъне ки барои худ сармашқи кори худ, яъне ки қарор медиҳам. фахр мекунам ки чунин падар дорам, чунки падари ман омӯзгор аст. тӯли 40 сол ҳаст ки дар соҳаи илм ба, яъне ки ба толибилмон тарбия медиҳад. ман ҳам шахсан донишгоҳи тиббиро, яъне ки таҳсил карда истодам курси 4, лекин
бо дар баробаре ки таҳсил мекунам бо ба яъне ки талабагон ба довталабоне ки ба мактабҳои олӣ мақсад дохил мешаванд ба онҳо таълим медиҳам аз фанни физика. تشکر زیاد داره عزیز. ما آرزو میکنیم که شما یک پدر خوب شوید در آینده. ایا مادر به قدرت میرسم من، اگر چند جوان و نورسم من، به چشم خود بدیدم زحمت تو، اگر قدرت ندانم ناکسم من. واقعا هم مادر این شخصیت است که بزرگترین شخصیت است که از جانب پروردگار به ما آفریده شده است. واقعا هم مادر این موجودات است که برای آرامش فرزند خود تمام شرایط ها را مهیا می من هم برابر گفته های رفیقانم می خواهم و مثل مادر خش باشم، زیرا مادرم هرچند خانشین است لیکن با کوشش و زحمت های خود کوشش کرد تا مرا به دانشگاه داخل نماید و تحصیل نماید. باید هر یک جوان دختری امروز، هر یک زنی امروز پیش از همه باید صاحب علم و دانش باشد، زیرا محض زنی که صاحب علم و دانش است می تواند فرزند سالم و صالح به دنیا آورد، زیرا که او از تمام شرایط های امروزه با خبر است و می تواند فرزندش را در راه راست و نکو تربیت نماید. ما پیش از آنی که مادر می شویم باید ما در نزد فرزند خود یک شخصی نمونوی باشیم. باید وقتی فرزند ما از خانه به بیرون می براید باید او از ما شرم ندارد، باید که با یک سری بلند باید او درک کند که مادری من معلمه است یا مادری من آموزگار است گفته باید فخر نماید. از این رو باید ما هر یک جوان دختر پیش از آن که باید مادری خوب شود باید پیش از آن صاحب علم و دانش باشد. برای مثال من خودم را آرم، اگر من میخواهم که در آینده فرزندم مرا حرمت و احترام نماید، با من افتخار نماید، قدرم را بداند، باید سر اول من خودم قدر مادرم را بدانم، او را احترام نمایم، حرمتش را به جا بیارم. از این رو است که امروز اگر خصوصا جوان دخترانی که علم و دانش های معاصر زمانوی و برای کشورمان ضروری را از بر کرده ایستادند، می توانند که در آینده همچون زن، مادر، آموزگار و در همه ساحه ها کار و فعالیت نمایند. و بیش گفته می توان که وقتی که زن مادر خود در جامعه در همون جامعه که هست نمونه است، این البته باعث افتخار فرزندش می‌گردد. بزرگان میگویند ارزشترین کلمات نام مادر، بزرگترین ترانه الله اوست و قیمتترین معجزات در روی عالم، مهر و محبت بی اندازه اوست. آیا ای مادری دلسوز تاجیک، برای تو فرزندانت همه وقت چون طفل باقی میمونند، تو برای آنها تا آخرین نفس غصه میخوری. خیلی که استاد عزیز قید کردن، ما دانشجو هستیم و وقتی که از دانشگاه به دهه خود می رویم، یعنی به شهر خود می رویم، پیش از همه ما یاد مادر میکنیم. وقتی که دور از مادر هستیم همیشه به یاد او هستیم. وقتی که با تلفن صدای ما رو میشنود، از صدای ما پی میبرد که ما بیمار هستیم، ما خرسند هستیم، یعنی که حال ما رو درک میکند. و شخصا ایدئال من در زندگی این مادرم است، چون که مادری من هم مثل آموزگار هستند و در زندگی کوشش کردن در برابر پدرم آنها راست ایستاده برای فرزندان خود زحمت کشیدند و کوشش کردند که فرزندان آنها صاحب علم باشند، چون که این طلب زمان است، باید که هر یک شخص باید صاحب علم باشد و وقتی که زن مادر صاحب علم است وی میتواند که فرزندان خود را تربیت نماید و خیلی که گفتند این زن مادر آبادی خاندان است، شمع خاندان است و هر قدری که زن مادر صاحب علم باشد همون قدر میتواند فرزندان صالحه تربیت نماید، فرزندان وی نیز میتوانند باسواد شوند، چون که ایدئال هر یک شخص در زندگی پیش از همه عائله وی است، چون که وقتی که طفل چشم میگشاید پیش از همه وی پدر و مادر خود را میبیند و ایدئال وی نیز در زندگی پدر و مادر است. خوب شد که زن به دولتیار شد، مملکت از دست زن گلزار شد. بله. الو مادر، حضورت پیرو نور خدا دارد، کنارت لذت از کبریا دارد، جهان را پاکی شیرت به پا دارد،
навои аллаи ту зиндагониро бақо дорад. واقعا هم در همه ساحه‌ها خدمت زن مادر رو می‌بینیم و می‌بینیم که زن مادر چقدر مشقت می‌کشد و فرزند برابر آن که چشم به عالم هستی می‌گشاید سیمای مادر رو می‌بیند و هر آن هنگام که به درد می‌افتد و یا به غم می‌افتد همانا نام مادر رو ذکر می‌کند، چون که با ذکر کردن نام مادر انسان را یک خوشبختی فرا می‌گیرد، جهان انسان دیگر می‌شود و حتما هم که هر مادر برای فرزندان خود ایدئال است و هر فرزند میخواهد که پیرو مادر خیش باشد، چون که اگر مادر خانشین هم باشد، کارگر هم باشد و یا در جامعه چگونه که سهمی نداشته باشد، فرزند حتما از او یک چیز میآموزد. مثلا مادرانی هستند که خانشین هستند و فرزندان از مادر فقط صبر و پرطاقتی و کسب و کار خانه را میآموزند و این باعث خوشبختی است که مادران تاجیک امروز برای فرزندان نه تنها در ساحه‌های گوناگون خدمتی بلکه در خانه نیز ایدئال هستند. من آرزو میکنم که همه گل دخترانی که اینجا نشستن و دیگر گل دخترانی که ما را هنوز تماشا دارند در زندگی مادران خوب شوند، در تربیت فرزندان خیش قایم و قادر باشند و البته مادران شوند که فرزندان از داشتن چنین مادر افتخار کنند. تشکر زیاد. оила якчейки асосии ҷомеаву давлат ба ҳисоб меравад. Бале. ин ба маънои он аст ки яъне имрӯз маҳз шахси пешбарандаи давлату ҷомеаро оила меофарад ва падару модар ба ҷомеа фарзандро медиҳад. яъне агар падару модар фарзанди солеҳ, фарзанди донишманд барои ҷомеа супоранд, барои давлат супоранд, ояндаи он давлату ҷомеа равшан аст. ва агар падару модар оила фарзанди бад, фарзанде ки аз одоб, аз рафтор, аз тарбият дур аст ба ҷомеа ва ба давлат супоранд, яъне ояндаи давлату ҷомеа бо ин хел фарзанд бисёр ояндаи бад дорад. ана барои ҳамин падару модарони мо бояд дар таълиму тарбияи фарзанд бояд ҳаматарафа бо омӯзгор, бо ҷомеа, бо давлат бояд дар алоқамандӣ бошанд ва фарзандеро тарбият намоянд ки зеро имрӯз бинед имрӯз тоҷикистони мо ба чунин фарзандон ниёз дорад, ба чунин фарзандоне ки бояд қувваи пешбарандаи давлату ҷомеа бошанд ва маҳзан ҳамин аст ки пешвои миллати мо пайваста дар ҳамаи баромадаи худ падару модаронро такроран ба такроран огоҳ менамояд ки шабу рӯз дар паси таълиму тарбияи фарзанд бошед. барои оне ки то оне ки фарзанд ба омӯзгоҳ ба мактаб меояд, то оне ки фарзанд ба донишкадаву донишгоҳҳо меояд, яъне фарзанд аввал тарбияи худро аз падару модар мегирад. имрӯз илми тиб, илми равоншиносӣ исбот кардааст ки яъне кӯдак бисёр як психологияи аҷоиб дорад. ҳар он рафтору гуфтор ва кирдоре ки дар падару модар ҳаст, кӯдак зуд онро ба худ қабул менамояд. ва бинед агар падару модар чиз рафторе ки кунанд, яъне фарзанд аз қафои ӯ ҳатман онро такрор мекунад. агар падар китоб хонад, фарзанд ҳатман дар бари ӯ нишаста китоб мехонад. агар фарзанд масалан маводҳои психотерапию дигар сигару носу дигар агар истеъмол намояд, фарзанд низ ҳатман падарро дида пайравӣ мекунад. як бор такрор кунад ку ҳамин чӣ бошад гуфта, як бор ҳатман пайравии падару модар мекунад. барои ҳамин яъне вобастагии калон дорад. имрӯз давлату ҷомеаи мо ниёз дорад ба падару модар барои оне ки онҳо бояд дар пешрафти давлату ҷомеаи мо саҳмгузор бошанд ва фарзандонеро барои давлат супоранд ки онҳо шахсони фарзонаи ан ҳамин давлату ҷомеа бошанд. خب دوستان گرامی قدر این برنامه دنیا پر از جوانیست بود در موضوع احترام زن مادر، در موضوع زن تربیتگر و به انجام برنامه رسیدیم. آرزوی آن را میکنیم که همیشه صحتمند باشید، خانه‌تان پر از گندم باشد، هرگز غم و درد رو نبینید. تا نزدیکترین دیدار خیر.